ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز۔ اور جھوک ٹی وی دا وعدہ پکا وعدہ، ہر خبر سب توں پہلے تہاڈے تک۔ جی ناظرین، حضرت مولا علی مشکل کشا دی ولادت با سعادت دے ڈینہہ، اور سب توں پہلے تے اساں تمام مومنین مسلماناں کوں مبارکباد پیش کرینے اور تمام دوستاں کوں مبارک ڈینے کہ حضرت امیر کائنات علیہ السلام دی ولادت دا ڈینہہ ہے، اور اللہ رب العزت اے ایسیاں ہزاراں خوشیاں ایں دین اسلام دے وچ تمام امت مسلمہ کوں نصیب فرماوے۔ اور اوں توں بعد میں ڈسیندا ونجاں ناظرین کہ اے مناظر ہن پئے گھنٹہ گھر دے بالکل سامنے، علم پاک دے مناظر ہن جناب، اور اے 13 رجب والی ڈیہاڑ دے مناظر ہن۔ اے اج دے مناظر ہن جناب، اج 13 رجب اور حضرت مولا علی مشکل کشا دی ولادت با سعادت دا ڈینہہ ہے، اور اج دے ڈینہہ دے مناظر ہن۔ اے تساں ڈیکھ سکدے وے ساڈے ٹی وی سکرین تے، جھوک ٹی وی، وسیب دی آواز، ہر خبر سب توں پہلے تہاڈے واسطے گھن کے آندا ہے۔ اور جھوک ٹی وی ڈیہدے رہسو، ایویں انشاءاللہ تعالیٰ تہاکوں خوبصورت اور اپنے وسیب دیاں ہر خبر لمحہ بہ لمحہ تہاکوں جھوک ٹی وی ڈکھیندا رہسی۔ شکریہ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین، اور اس ٹائم میں موجود ہاں جناب گھنٹہ گھر چوک دے بالکل سامنے، سرکار غازی علمدار دا علم مبارک ہے، اور اتھاں اساں کھڑے سے، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ولادت حضرت مولا علی مشکل کشا دے حوالے دے نال ساڈے نال مخدوم صاحب موجود ہن، انہاں نال گال کرینے اور انہاں کول پچھدے ہیں کہ ایں موقع تے اے امت مسلمہ کوں کیا پیغام ڈیسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ایہہ آہداں کہ ایہہ 13 رجب جو ظہور پر نور مولا امیر المومنین علی بن ابی طالب ہے، ایہہ صرف اہل تشیع واسطے نہیں، اہل سنت واسطے نہیں، صرف اسلام واسطے نہیں، بلکہ ایہہ تمام عالم دے واسطے ہک خوشی دا ڈینہہ ہے، کیونکہ مولا کائنات دی جیہڑی تعلیمات ہن، جیہڑا انہاں دا درس ہے، جو انہاں نے اپنی زندگی لنگھا کے ساکوں جو ہک راہ ڈتا ہے، او ہے درگزری دا، محبت دا، امن دا۔ تے اج دے دور وچ ہر ہک وی کہیں مولا دی گال دے اتے اگر اساں عمل کر گھنوں، اوندے اتے ٹر پووں تے ساڈے واسطے آسانی تھی ویسی۔ اگر اساں درگزری کرنا شروع کر ڈوں، اساں اگر امن دے واسطے کم کرنا شروع کر ڈوں، اساں اگر معاف کرنا لوگاں کوں شروع کر ڈوں، اگر اساں مطلب مولا دے جیہڑے لائف گزارن دے جو طریقہ کار ہن، انہاں دے اتے اگر کہیں وی ہک دے اتے اساں ٹر پووں تے میرے خیال ہے دنیا دے وچ امن پیدا تھی سکدے۔ تے ایہہ تمام مومنین واسطے، تمام اہل اسلام واسطے ہک بڑا بابرکت ڈینہہ ہے، کیونکہ مولا کائنات علی بن ابی طالب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جیہڑے او جانشین ہن، کیونکہ رسول نے غدیر دے مقام تے تمام حاجیاں دے درمیان، 1.5 لکھ حاجی دے درمیان انہاں نے فرمایا کہ من کنت مولاه فهذا علی مولاه، جس جس کا میں مولا ہوں، اس اس کا علی مولا۔ اس کا مطلب ہے کہ جب رسول نے غدیر کے موقع پہ، آخری حج کے موقع پہ یہ پیغام دے دیا، لوگوں کو بتا دیا کہ جس جس کا میں مولا ہوں، اس اسی کے ہی علی مولا ہیں۔ تو جب رسول دنیا سے چلے گئے تو دنیا کے لیے ایک ہی مولا تھا اور وہ ہے مولا علی۔ اور آج اس امام کی، اس مولا کی ولادت کا دن ہے، جو ہم تمام لوگوں کے لیے امن کا اور محبت کا دن ہے۔ مرکزی جلوس 13 رجب کا مرکزی امام بارگاہ حضرت پیر لال شاہ سے کل 13 رجب کو رات 9 بجے برآمد ہوگا اور وہ جلوس آستانہ پیر لال شاہ سے ہوتا ہوا گھنٹہ گھر علم پاک، یہ جو مقام ہے تھلہ حضرت پیر لال شاہ پر آئے گا۔ یہاں پر علم پاک کے اوپر 72 پاؤنڈ کا کیک کاٹا جائے گا۔ جلوس یہاں سے مخصوص اپنے راستوں سے براستہ حسین نگری، دولت گیٹ، علی چوک سے شاہ شمس حضرت پیر لال شاہ سرکار کی مزار پہ اختتام ہوگا۔ مخدوم صاحب، ایں موقع تے ڈو سوال ضروری سمجھدا۔ ہک تاں جھوک ٹی وی وسیب دی آواز، 12 ربیع الاول دا پروگرام ہووے یا مطلب عاشورے دے ڈینہہ ہوون یا ولادت حضرت غازی عباس ہووے، ولادت حضرت امام حسین علیہ السلام ہووے، ولادت حضرت مولا علی مشکل کشا ہووے یا ولادت حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہووے، تساں کیا سمجھدے وے کہ جھوک ٹی وی ٹائم پورے پاکستان دے وچ اپنی سرائیکی قوم دی نمائندگی کریندا پئے، ایں حوالے نال کیا آکھسو؟ بالکل، میں آکھیساں کہ ایہہ جھوک بلکہ پاکستان، کیونکہ اج کل تہاکوں پتہ ہے میڈیا دا، نیٹ دا دور ہے، جیہڑے چینلز اویلیبل زیادہ آسانی نال دوجے شہراں چ کوئی نہیں ہوندے، لیکن اگر تساں نیٹ تے اگر چلے ونجو تے دنیا بھر اچ ایکوں ڈٹھا ویندا پئے۔ تے جھوک ورلڈ دے وچ سرائیکی خطے دی آواز، خصوصاً ساڈے شہر دی، ایں علاقے دی آواز ہے۔ بے شک جیویں تساں فرمائے، 13 رجب ہووے، 12 ربیع الاول ہووے، محرم ہووے یا چہلم ہووے، ہر موقعے دے اتے عوام دی، ملت دی، قوم دی آواز بہترین بن کے ہمیشہ ایہہ سامنے آندے۔ میری دعاواں ہن کہ اللہ تعالیٰ ایں چینل کوں، ایندے تمام ٹیم کوں ہر قدم تے کامیابیاں عطا فرماوے۔ آخر دے وچ ساڈے سنی شیعہ بھائیاں کوں کیا پیغام ڈیسو کہ ساکوں چاہیدا ہے کہ جیویں ایں موقعے دے اتے سنی شیعہ بھائی ہک تھی کے ہک ہوون دا ثبوت ڈیون اور انہاں جیہڑے حضور صلی اللہ علیہ وسلم دے دشمن ہن یا جیہڑے اہل بیت دے دشمن ہن، انہاں کوں اساں کیا پیغام ڈیوں کہ اساں ہک ہیسے اور ہمیشہ ہک رہسوں اور ہک ہیں؟ جیویں میں آکھیا کہ مولائے کائنات دا سب توں پہلا جیہڑا درس ہے، اوہ درگزری ہے۔ اگر اساں درگزری کرنا شروع کر ڈوں تے دوجے دے، اساں دشمن دے دل وچ وی اپنے واسطے محبت پیدا کر سکدے ہیں۔ دوجا، پرچم اسلام، پرچم رسول دے اتے اگر تمام لوگ جمع تھی ونجن تے اساں اسلام دا بہترین قلعہ بنا سکدے ہیں۔ تے دشمن ایں ٹائم ساکوں سنی شیعہ نہیں بلکہ ایہہ مسلمان سمجھ کے مریندا پئے۔ تے سازش وی ایہو ہے کہ مسلماناں کوں کمزور کیتا ونجے تے ساکوں سنی شیعہ توں ودھ کے، ایندے توں بالاتر تھی کے اسلام، مسلمان بن کے، ساکوں ہک اچھا انسان بن کے جیہڑا ہے زندگی لنگھاونی چاہیدی۔ اگر تساں چنگے انسان بن ویسو تاں چنگے مسلمان وی بن ویسو، ول چنگے شیعہ یا چنگے سنی وی بن ویسو۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، پورے پاکستان دی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ جیویں کہ تہاکوں پتہ کہ 13 رجب دے حوالے دے نال اساں پروگرام گھن کے حاضر تھئے سے اور انشاءاللہ تعالیٰ جھوک ٹی وی کوں ڈیہدے رہسو، ایویں خوبصورت پروگرام تہاکوں ڈکھیندا رہسی۔